صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ پڑھیے صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ عربی سلطان آیا۔ محفل میلاد مصطفیٰ، حضور دی ولادت دی خوشی ضروری نہیں کہ ربیع الاول اچ کریے، سارا سال ہی حضور دی آمد دی خوشی مناوݨی چاہیدی ہے۔ اللہ پاک قرآن فرماندا ہے، "قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔" پڑھے لکھے احباب ڄاݨدن، اللہ قرآن فرماندا ہے، جدوں میری طرفوں کوئی تہانوں نعمت مل جاوے نا، نعمت، اس نعمت دے ملݨ تے میرا شکر ادا کیتا کرو تے خوشی منائی کرو۔ تے حضور ورگی نعمت بھلا دنیا تے آپ نوں کݙاں نصیب؟ جیڑھا بندہ حضور دی آمد تے خوش ہے، ہتھ چا کے سبحان اللہ۔ عربی سلطان آیا، عربی سلطان آیا، اچیاں نیویاں دے سوہݨا فرق مٹاوݨ آیا، اچیاں نیویاں دے سوہݨا فرق مٹاوݨ آیا، کوئی سرڳی دا دار آئے یارو، سرڳی دا دار آئے، سرڳی دا دار آئے، کملی والڑیا، سانوں تیرا سہارا اے، کملی والڑیا، سانوں تیرا سہارا اے، کملی والڑیا، سانوں تیرا سہارا اے۔ اور کوئی مثل نہیں جانی دی، کوئی مثل نہیں جانی دی، او رب قسماں کھاندا اے، تیری چڑھدی جوانی دی، رب قسماں کھاندا اے، تیری چڑھدی جوانی دی۔ اور پیر مہر علی شاہ صاحب بھی فرماندے نے، کوئی مثل نہیں ڈھولݨ دی۔ پیر مہر علی کتنی بڑی شخصیت ہے۔ شاعر بڑے بڑے آئے، لیکن یار پیر سید مہر علی او شاعر ہے جیڑھا ہستی حسینی سید ہے۔ اور میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے خود اس شہزادے نوں سید فرمایا ہے۔ جدوں آپ نے عشاء دیاں سنتاں چھوڑیاں نا، اے واقعہ تساں سݨیا ہویا ہے، تے حضور علیہ السلام تشریف لے کے آ کے فرمان لگے، اے مہر علی، سید ہو کے سنتاں چھوڑ دتیاں نے؟ حسنی حسینی سید ہن۔ کوئی مثل نہیں ڈھولݨ دی، کوئی مثل نہیں ڈھولݨ دی، چپ کر مہر علی، اتھے جا نئیں ٻولݨ دی۔ پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اک بار جو طیبہ کی گلیوں سے گزر جاتے۔ تسی کلام پہلے سݨیا ہے، بڑی خوبصورت انداز دے نال اپݨی حاضری پیش کر رہے ہیں۔ پیر سید نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ دا بڑا مشہور زمانہ کلام، اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ تے احمد علی حاکم صاحب نے اسے طرز تے ہک کلام لکھیا ہے، ہک دفعہ سبحان اللہ کہہ ݙیو۔ توجہ کرنی ہے، دعائیہ الفاظ ہیں۔ اک بار جو طیبہ کی گلیوں سے گزر جاتے، ہاں، اک بار جو طیبہ کی گلیوں سے گزر جاتے، اک بار جو طیبہ کی گلیوں سے گزر جاتے، ہم لوگ بھی رحمت کے دریا میں اتر جاتے، ہم لوگ بھی رحمت کے دریا میں اتر جاتے، ہم لوگ بھی رحمت کے دریا میں اتر جاتے۔ اور جیڑھا بندہ ہݨ تک نہیں ٻولیا، اوندے واسطے ہک شعر پڑھݨ لڳاں۔ جو لوگ مدینے سے آئے ہیں وہ کہتے ہیں۔ ندیم بھائی، جیڑھا بندہ مدینے ہو کے آ ڳیا، او اتھے آ کے کی آہدا پیا ہے؟ جو لوگ مدینے سے آئے ہیں وہ کہتے ہیں، جو لوگ مدینے سے آئے ہیں وہ کہتے ہیں، آئے ہیں وہ کہتے ہیں، اے کاش محمد کی چوکھٹ پر ہی مر جاتے، اے کاش محمد کی چوکھٹ پر ہی مر جاتے۔ جو لوگ محمد سے کرتے جو وفا حاکم، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ تحقیق، علماء اہل سنت۔ ایک دفعہ سبحان اللہ کہہ دیا۔ اور سب لوگ محمد سے، بڑی بڑی اختصار دے نال۔ سب لوگ محمد سے کرتے جو وفا کی میں، سب لوگ محمد سے کرتے جو وفا کی میں، پھر نوکِ سینہ پر یوں نہ شام کو سر جاتے، پھر نوکِ سینہ پر یوں نہ شام کو سر جاتے۔ اور اگر میں اے شعر نہ پڑھاں تے موضوع دی مناسبت ہے، مہینہ خلیفہ اول حضرت ابوبکر صدیق دا مہینہ ہے۔ ہک شعر انہاں دی شان وچ پڑھ ݙینا، ہک دفعہ سبحان اللہ کہہ ݙیو۔ سارے یار حضور دے سوہݨے نے، سارے یار حضور دے سوہݨے نے، پر یار غار دیاں کیا باتاں نے، سارے یار حضور دے سوہݨے نے، پر یار غار دیاں کیا باتاں نے، کیتا پیار نبی نال بڑیاں نے، پر ایݙے پیار دیاں کیا باتاں نے، سارے یار حضور دے سوہݨے نے۔ عاشق نے عشق کمایا ہے، کندھیاں تے مدنی چایا ہے۔ عاشق نے عشق کمایا ہے، کندھیاں تے مدنی چایا ہے۔ ݙنگ مار کے سپ خود آکھے، ݙنگ مار کے سپ خود آکھے، بھئی پہرے دار دیاں کیا باتاں نے، ݙنگ مار کے سپ خود آکھے، پہرے دار دیاں۔